ضلع انتظامیہ کیچ ءِ بند ءُ بوج ءَ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءِ پاگواجہی ءَ یک پچیں دیوانے بزاں کلی کچہری ڈگری کالج تمپ ءَ برجم دارگ بوت۔ دیوان ءِ ہاسیں مہمان بنجاہی وزیر زبیدہ جلال رند ات۔ دیوان ءِ تہا دمگ ءِ معتبر، سیاسی ءُ چاگردی راہشوناناں بہر زرت۔ پچیں دیوان ءَ ممتاز علی خان ایڈوکیٹ ءَ تمپ ءِ جیڑہ نبشتانکی دروشم ءَ ونت ءُ پیش کت انت۔ دیوان ءِ تہا بنجاہی وزیر زبیدہ جلال، ڈی سی کیچ حسین جان، ایف سی ونگ کمانڈر میجر فیصل نعمت اللہ خان، کیپٹن میر عمر بلور ءَ دیوان ءَ مردمانی جستانی پسو دات ءُ آنی لوٹ گوش داشت ءُ نبشتہ کتاں۔ زبیدہ جلال ءَ دیوان ءَ تران کنان ءَ گوشت، مند تمپ داں تربت روڈ، مند تمپ ءُ دشت ءِ گریڈ اسٹیشن اپ گریڈ کنگ بنت۔ جون ءِ بجٹ ءَ پد تربت ءَ مند روڈ جوڑ کنگ بیت۔ تمپ، دشت ءُ مند ءِ نادراہجاہانی بجٹ گیش کنگ بیت۔ ڈگری کالج تمپ ءَ زوت یک بسے دیگ بیت۔ تحصیل تمپ ءِ دراہیں 48 کہنانی صفائی ءِ واستہ پنڈ دیگ بیت۔ باز زوتاں تمپ ءُ مند ءَ انٹرنیٹ ءِ جیڑہ توجیل کنگ بنت۔ دیمترا بی بی زبیدہ جلال ءَ گوں وش نیوز ءَ گوشت۔ شمئے باز مہربانی وش نیوز ءِ کہ مارا اے موقع ءَ دئے ہر وقت ءَ۔ مرچی انچو کہ شما گندے کہ کلی کچہری ءَ ماشاءاللہ 2 گھنٹہ ءَ چہ گیشتر انگت چلگ ءَ۔ او تمپ تحصیل ءَ ما اتکگیں، پوریں تمپ علاقہ ءَ، تحصیل ءَ چہ علاوہ باقی علاقہ ءَ چوں مخلوقات ادا موجود اَنت۔ و انچو شما دی کہ ڈی سی صاحب ایں و ایف سی نمائندہ ادا نندوکاں، پرنسپل ایں، ڈگری کالج ءِ نندوک ایں۔ لہتے مسئلہ مسائل انچیں اَنت کہ صوبائی لیول ءَ حل بنت ایں، انچیں مسئلہ مسائل ہستاں کہ ڈسٹرکٹ لیول ءَ گاں و چیزے ہستاں کہ مرکز ءِ ذمہ داری اَنت۔ ہاں، مستریں مسئلہ ہنیگیں ایشو کہ ہستیں درستیں کیچ ڈسٹرکٹ ءَ اے بجلی ءِ گیں و کیسکو ءِ خلاف ءَ۔ نی داں حدی الحمدللہ مردم ما درو موبلائز کتگاں کہ شما ہوں، شمئے ہوں یک ذمہ داری عوام ءِ، و عوام ءِ ذمہ داری ہمشیں کہ وتی یوٹیلیٹیزانی بلاں بدینت۔ پیسریگیں بلاں مرکز ءَ و کیسکو ءَ گوشتہ آہاں تری بلے، ما آہانی ہنی دعوی ءَ نہ کنیں۔ و یک حدی ءَ داں مرکز ءَ و کوئٹہ ءَ منی جند چیف سیکرٹری گورا شتگا۔ پوریں کیچ ڈسٹرکٹ ءَ و بلوچستان ءِ حوالہ ءَ من اے گپ ءَ کنگا آں۔ آئی ءِ فیصلہ ہمے بیتگا کہ مرکزی وزیر انرجی ءِ عمر ایوب گوں ما ہوں گپ رپ بیتگا۔ فیصلہ ہمشیں کہ ہرچی کہ سرکولر ڈیٹ یا یہ کہ وام کہ بلوچستان ءَ برا کیسکو ءَ، آہاں طریقہ نہ طریقہ ءَ بلوچستان گورنمنٹ بدنت۔ اگر گورنمنٹ آف بلوچستان ہنی چیف سیکرٹری یہ کار سرا کارائیں ہوں، انشاءاللہ یہ پروسیس ایں۔ و یہ ہرچی کہ 2 ارب ءَ گیش کہ وام پہ بلوچستان ءَ، آئی ءَ طریقہ نہ طریقہ ءَ بلوچستان پیمنٹ کن۔ بلے دومی نیمگا چہ کیسکو ءِ ہوں بازیں ذمہ داری ہست ایں۔ انچو کہ ادا مردماں حقیقیں گپ کتن کہ ما وتی ٹرانس ہوں اڈ کنیں، کمبا کپاں ما وت چست کنیں، وائرز ادا ما وت وتی جیبا چہ کنیں۔ نی کہ ہرچ کارا ما وت کنیں، گڑا ما بل چیا بدییں؟ نی ہمے بل ءِ پیکج ءِ حوالہ ءَ مرچی گند ءُ نند بیتا و فیصلہ بیتا کہ چنچو ہرچی کہ گنجائش ایں، ہما حساب ءَ عوام کمیٹی اے فیصلہ کنت ایں، ایس سی گوما و ڈی سی صاحب گوما و شورٹی ڈی سی صاحب ءَ داتا کہ اے بلاں کہ شما دئے، گڑا آدگہ کاراں ذمہ داری ءَ گوں کیسکو کنت ایں۔ ہر حالت ءَ بلانی رسینگ، بینکانی پک کنگ، بینک کیش ریسیو بکناں، تاکہ یہ سلسلہ نی دیما بروت انشاءاللہ تعالی۔ پیکج یک مزنیں پیکجے و آئی ءِ ماشاءاللہ انچو کہ وزیر اعظم جند اتکگا 600 ارب ءَ چہ گیش، 40 ارب تقریباً بلوچستان گورنمنٹ ءَ آلریڈی رستہ، بقایا 560 ارب پروجیکٹ ءَ دیم 3 سالانی توکا انشاءاللہ اشانی سرا عمل شروع بیت۔ بلے من کیچ ڈسٹرکٹ ءِ حوالہ ءَ وتیگا، بیسکلی وتی حلقہ ءِ ہبرا ایشی ءَ کناں کہ مئے یہ تربت ءَ داں مند ءِ روڈ ءِ مزنیں، پیسرا زبیدہ جلال روڈ بیتا، دومی ہنی ایشی ءِ ریپیئر مینٹیننس ءَ صوبہ انشاءاللہ یہ بجٹ ءَ مان کنگ ءَ گوں، بقایا حصہ کہ بالیچہ ءَ بگر توپا گوزی داں کہ روتیں سلامت وشی مند ءَ و ردیگ ءَ۔ مزنیں الائنمنٹ ءِ روڈ الحمدللہ آئی سرا ہم کار بیگ ءَ، فیزیبلٹی و آئی ءِ تقریباً سروے بیگ ءَ، انسپیکٹ کنگ ءَ۔ و آ بلکیں 13 داں 14 ارب ءِ یک پروجیکٹے بہ بیت، مزنیں الائنمنٹ و نوکیں روڈ ءِ حوالہ ءَ۔ پسنزانی و ہمے کہ دھرنا بیتگ ءَ اسلام آباد ءَ، الحمدللہ وزیر اعظم ءَ ٹیم ہوں داتا، آہانی نمائندہ سئے مردم اتک و پیش ہوں بیتیں۔ نی آ لسٹ کہ آہاں داتگ تاں تقریباً 13 فیملیزانی سکیں کوہنیں لسٹاں، سکیں دیرگیں 2009 ءِ و آئی ءَ چہ پیسرگیں۔ نی پی ایم صاحب ءِ گوشگ ہمشہ دو چیزانی توکا ما کار ایں۔ یکے ہمش کہ پی ایم صاحب ءَ وتی اسپیشل اسسٹنٹ کہ ہست انت، اعظم خان ءَ گوشتے روزانہ ترا اشانی، مطلب انٹیریئر منسٹری ءَ ادارہ آنی گوما جست پرس کنگی ایں، روزانہ ءِ حساب ءَ منا ترا رپورٹ دئیگی ایں۔ بلے ہمے درمیان ءَ پدا ما شما زانیں کہ وزیر اعظم جند پدا کرونا ءَ و تقریباً 14 روچ کوارنٹین ءَ شو۔ بلے یہ سلسلہ چلگ ءَ و انشاءاللہ تعالی آہاں یک جوابے ضرور رسیت۔ دومی کار مستریں کہ بیگ ءَ آ قانون ءَ۔ آ ہما کہ ما گوشیں انفورسڈ ڈس اپیئرنسز آں، آہانی یک قانونی طریقہ ءَ بہ بی کہ اگاں چک چست کنگ باں، بلے چیزے وقت ءَ ہنچو کہ یہ دگہ ادارہ ایں، پولیس ایں یا لیویز ایں، آہاں کہ داری، 2 ہفتگ واسطہ ریمانڈ کناں یا ماہے واسطہ ریمانڈ کناں، ہمے محدودیں وقت یا داں ریمانڈ ءَ بکناں، پدا آہاں کورٹاں پیش کنگ بہ بنت۔ و انشاءاللہ تعالی یہ بل ہوں جلد پاس بی اسمبلی توکا۔ تاں 2007 ءَ ما سکیں مزنیں ترقی ءَ کیچ ڈسٹرکٹ و گوادر ڈسٹرکٹ، چیا کہ آ ٹیم ءَ یہ دوئیں ڈسٹرکٹ یک کانسٹیٹوئنسی ءَ بیتگ۔ بازیں ترقی ءَ تیزی گوما۔ تو اگاں بجلی حوالہ ءَ اگاں ذکر کنے، کلیکٹیو اجتماعی کارانی حوالہ ءَ ما گپ کنیں۔ تو اگاں اسکولانی اپ گریڈیشن ءَ گوشے یا آہانی مسنگ فیسلٹیز ءَ گوشے یا آہانی ٹیچر ٹریننگ ءِ حوالہ ءَ گوشے، یہ ہنچیں طریقہ یا کار بیگا اتن کہ ما گوا انشاءاللہ تعالی ما سک جلدی برابر بیں گوں یہ دگہ ڈسٹرکٹاں و چاہے کوئٹہ بہ بی۔ ہمے ڈول ءَ روڈانی جال بچائینگ، مین روڈ وتی جاگہ، کوسٹل ہائی وے و داں ہوشاب ءَ مئے باریگ ءَ روڈ آلریڈی کنیکٹڈ ءَ و اڈ ءَ۔ بلے گوستگیں دہیں سالاں 2009 ءَ چہ رند کہ حالات یکدم تبدیل بیتاں مکران ءَ و اسپیسیفکلی کیچ ڈسٹرکٹ ءَ، ایشی توکا آ رفتار ترقی ءَ بالکل اوشتات۔ یہ نہ کہ سیاسی مردم و الیکشنز نہ بیتاں، یہ نہ کہ نمائندہ نہ بیتاں یا یہ نہ کہ فنڈز نہ رستاں، بلے انفارچونیٹلی یہ ہما دوراں کہ کرپشن و عروجا شو، یک بہانہ نمائندیاں بگر دانکہ ادارہانی ڈپارٹمنٹساں کہ ہر کسی بہانہ ہمے بی کہ یہ حالات انچو خراب ہیں کہ ما یہ علاقہ شت نہ کنیں و مئے جانا خطرہ ہیں، ما برویں مارا نقصان بی و یہ ڈولا بی ہوں، یہ نہ کہ نبی۔ مارا پنچیں انجینئر وتی دریگا یاداں دشتا کہ آ کہ شتاں انسپیکشن واسطہ، مطلب دنیگا آ تکلیف دیں مئے درستانی واسطہ کہ بجائے کہ آ زندگ بیایاں وتی انسپیکشن ءَ، آہانی لاش 5، 6، 10 روچ ءَ رند شد بد مارا رستاں۔ نی یہ حالات یا حقیقتے کہ مئے تاریخ توکا ہستاں و کس ءَ بے خیال کت نہ کن۔ بلے الحمدللہ یہ گوستگیں سئیں سالاں 2 سال ما مرکز ءِ نمائندہ چمیکا لیٹ بیتگیں کہ اودا اکانومی ءِ پورے پاکستان ءِ حالاتانی وجہ آ ڈول ءَ فنڈنگ مارا گنجائش نہ بیتا، مارا نہ رستا نمائندہ کہ ما وتی حلقہ آں توکا چیزے کار بکنیں۔ بلے الحمدللہ ما پر امید آں کہ انشاءاللہ ہما ترقیاتی کار کہ 2007 ءُ 8 ءَ اوشتاتگاں، یہ انشاءاللہ تعالی دوبارہ مکران خاص کر و کیچ ڈسٹرکٹ انشاءاللہ بے بہر نبی یہ کار۔ ڈی سی کیچ حسین جان بلوچ ءَ درائیں تمپ ءِ دیمروئی کارانی تر ءُ تاب ءُ چار ءُ پجار کت۔ اے نیام ءَ میجر فیصل نعمت اللہ خان، کیپٹن میر عمر بلور، اسسٹنٹ کمشنر تمپ محمد وارث، نائب تحصیلدار تمپ ءُ مند عابد بلوچ، چیف آفیسر کاودا امداد بگٹی ءُ دگہ بازیں سرکاری آفیسر ہم ڈی سی ءِ ہمراہ اتاں۔ عکس کش ءِ ہواری ءَ مسلم یعقوب، وش نیوز، تمپ۔